همین کجای دا بگوی ما همونجا دایم هم فقط سخن کده کجای بگوی ما همونجا دا چی کنم میگم نه بس دیگه شو اشتیا موزیکا کدام گویم مجبوری کردیم کدام هم رسپس کردیم نه نه بس دیگه نفهمیدم ماسکو دارم تو نه ماسکو دارم تو بچه هم گفته سمت در کجای باشی ما همونجا دایم برای ما همه شهر یک شهره بیلیت همی باشه 20000 بچه 20000 تروی کده نتونی که ما با پیش تا بیام دیگه منم بوده 20000 چه باید جان اوه چه 20000 خینه عروس بیا با پیش تا چوت که جوگای گرمش کن بسیر اما تفر السلام علیکم تماشابینای کانال بوپو جان مدیا برادرو باور کنین ما یک چند پیش میخواستم در همی باره صحبت کنم اساس بگیریم برادرو این کانال ما برای نصیحت هم نیست کانال ما برای که انسان باید بگیم که حرکت کنه که خودش اول در راه راست باشه الحمدلله که چند الله هدایتم کده ما همیشه شکر میکنم نه در راه زینایم نه در راه یگون بگیم چیزای حرام خوردگی خیلی کسانی که اول ما را تماشا کردگی میدونه برادرو در اول ویدیو بگم تا که ویدیو یک کم ترک دراز میشود کدام وقت داریم تماشا کنیم انشاءالله که یگون ویدیو ما با یگون ضرر نرساندگی نمیرسانه کدامید که اگر کار دارین میتونین ای پای کارتون شین خلاصه این ویدیو را دیدم مجبور شدم که ما ویدیو کنم گپ زنم برادرو بینید برادرو همی یک دو روز پیش اگر خطا نکنم خیلی میدونین یک برادر دکتر یک ویدیو برآورد که یک برادر به حد گپای خوب گفته به حد راستی گپ ما در جای کار بودم انا پریکور برآمدیم خیلی که میدونین ما در ترکیه در غریبیم انا ما راستی گپ ساعت کاریم 8 ساعت ما 16 ساعت کار میکنم برابر 2 نفر کار میکنم که خیلی که کسانی که مرا تماشا میکنن باز تایمی بگیم ای جای ما این میدونین ما یه بچه کم بغلم یک عادیم میخوام که حیات خود میوست کنم با همون خاطر ما شب روز خواب نیستم کار میکنم اونجا عصبم مانده شده همکارم یگان تاجیک نیست قطیم همش ترک همی نمیدونم شاید 200 نفر قطیم باشه فابریکه ما به حد کلونه و خدا قسم میگنم که اینقدر خود تجبر نکنه که من مجبورم باید کار کنم حیات من تغییر بتیم خلاصه که تیما در چی حیات خودم رفت برادرو بخشش خلاصی گپ همی که در همون وقتی که پریکور برآمدم در جای کار یکی همون دکتر را تماشا کنم ویدیوشه برادر به حد گپای خوب گفتگی باز همین گپ ما بگم بعد دوامی همین نواری همین نفر میمونم تا آخر گوش کنین خلاص که هم برادر ای جناب یالی خواهش کرده که سر راهی همی را بگیره این فکری بهترین ما فکر میکنه برادر رو برای که اولینش الله خودش دیم بعد جناب یالی جا سبب شده میتونه که انا بگم که همین گونه نفرها را یا پشتی 80% همین دخترکایی که بدنام شرمنده در راسته قرار دارن فقط جناب یالی میتونه که او را بیاره و جوابگری بکشد روز تا روز زیاد شدگی بعضی 5 سال پیش یک نیم برادرو دخترها میترسیدن که در نوار ببرویه و مردم بینش میگفت که به خدا مرا اکا میکشه مرا تغا میکشه مرا امکی میکشه دادم ببینه اوزی خیلی گپ نیست اوزی روشاد شدگی برادرو گپ بسیار درباره خیلی نفرها اوزی چه مای دیگه شبکه ها ده بیگو لایف گفتنی یه شبکه اینترنتی است به حدی بعد امی هر یک چی نو میبرویه و فر نداره وقت در گروپ ایما بسیار دخترهای تاجیکی شرمنده بسیار بود اولی با امی بیگو لایف میدروی تیک توک های همه دخترهای تاجیک اوزی قدری نومی زنی تاجیک هم نمونده والله قسم انا اما برادر به حد گپای خوب گفت باور کنین برادرو راستی گپ من میدروم اوزی ویدیو بسیاری بده در یوتیوب من اینستاگرام تیک توک اینا رو واپشه نمیدروم
бахшиш калимаи русӣ гап задам, намехостам гап задан. Тамоман бигем ки видеои бигӯй ки як видеои фоидаовар бошад, намебинӣ бародаро. Чӣ хеле ки медонен, канали ютуби ман асосан барои он нафарое ҳастае ки аз зиндагӣ ноумедан, эҳтиёҷ ба як борда нон дорад, эҳтиёҷ ба як сум дорад ки фарзандша табобат кунад. Чӣ хеле ки диден, 2 рӯз пеш як навор партофтам, аллакай 17 000 нафар дидаеш. пеши ҳамин видеое ки тамошо дорен, видеои ҳамун холаҷонай. Ман тӯли 1.5 сол шид ҳамин блогериро кардестам. Ойна мегум, ман дар ҳар як наворам гуфтам, ба худо қасам, ҳамин блогери ман дар ягон дирам фоида нест. Фақат ман мехоҳам ки як видеои ман дар як нафаре ки ай ман дар маидаҳай, я додари ман мешавад, хоҳари ман мешавад, ба ҳамун як фоида расонам. Ва аллоҳи қасам, ман наворе мекунам ки як модари тоҷика, як падари тоҷика дастгирӣ мекунам. Бигем ки насле ки ай ман дар хурдай, ӯ дар ибрат мешавад, пагабо дасти як нафари дигарам мегирад. Ман ягон мадраса тамом накардам, малло нестам ки шуморо амри маъруф кунам дар видеоам. Ман бигем ягони хеле на психологам, на ягон чиям ки ман шуморо дар ягон чиза тавсия битамам, ман шуморо бигем ки чиш меган насиҳат кунам. ман ҳамун насиҳате ки ҳозир мебинӣ як хел одам дар сараш бахшиш, ман ба иззати навси ягон кас намерасам. Ман ҳеҷ кара мисол намеорам, просто ҳамин хел. баъзе нафарое ҳастае ки дар саршон тоқира мемонад, дар китфшон ҷойнамоза мемонад, дар пишшон кадри масҷида нишон метан, сараш мекунан алҳамдулилло бародаро ин ай хел ки видео тамом мешавад, худаш мерад дар навҷа 100 тара мезанад, роз мекашад, дам мегирад. ман ҳаракат мекунам ҳамун чизе ки ман шумо дар насиҳат карданиям, аввал ҳамура ман худам ҳаракат кунам ки дар ҳамун роҳ бирам. ман дар кор нестам як каса насиҳат кунам, ин ай хел накун, ҳамун хел ҳамура алло худаш ақл дода, агар ҳамун ақлаш кор кунад намекунад ҳамун кора, бе гуфти ман кардани бошад, ман ҳазор ки гап занам коршам мекунам. хулос бародаро, барои ҳамин ман дар ягон видеом на ягон каса на насиҳат мекунам, на амри маъруф мекунам. танҳо ва танҳо ҳамиае ки як модари тоҷика видеоша мепартом, мегум бародарҷоно хосае барои алло лайк монен ки ҳамин паҳн шавад, ё ин ки лайк монен ҳамин паҳн шавад, ҳамин модарҷона ёрдам кунанд. ин ҳамин қадарай, тамом. бо мегум ки ман ягон даромад надорам, ягон кас мара оиликам наметаҳад ҳеҷ чиз. хоб бародарҷоно, баъд ин хелае ки актема як камакак дар чӣ меравад, бинен вақте ки ҷаноби олӣ мисол дар Тоҷикистон қонуни риши ҳиҷоб омад, ман дар ин бора ягон наворам накардам, як кӯтоҳакак як чиза мегум, баъзе хоҳарако биромадан гӯё ки бигем ки ҳимояи ҳиҷоб кардан, ҷаноби олӣ илтимоси қонуна намонед истибуса чида ки ин ай хел ҳиҷобдор мебироя обрӯи шумора, на танҳо ай шумора, обрӯи мардои тоҷика паст мезананд. чида як бор намебироен аз ҷаноби олӣ хоҳиш кунед ки ҳамёра ҳадди ақал 5 сол маҳбас кунад. ина чӣ ба ина савол дар имена шумо ҷаноби олӣ, ман ина як кӯтоҳакак мегум ки то ин рӯза ягон қонуни намонда нисбати халқи тоҷик боша, нисбати мардуми тоҷикистонӣ боша. фарқ надора ӯ кадом миллат аст ки дар Тоҷикистон ҳамчун шаҳрванд зиндагӣ мекунад, ягон қонунаш то ин рӯза зидди ӯ бигем мардуми тоҷик нест. ягон қонунаш. ҳозир бародаро, ман чизоеро ба чашмам дидам ку аллоҳ шоҳидае. ман алҳамдулилло студентирам дидам, сарбозирам дидам. ман дабравони 2016 хизмати ҳарбӣ рафтагиам. ман Тоҷикистона тамоми ғайри тарафи Помир, тамоми ҷо вилояти Суғ то Хатлон, тамоми ҷоша гаштагиам. ай Тоҷикистон берун Россияшам дидем, ина Туркияша гуфти гапо 2 бор шид меремием. алҳамдулилло чӣ намуд одаморо дар дунё дидем. баъзе одамоеро дидем, аллоҳ шоҳидай, дар кӯча беҳтарин инсонай, дар кӯча вақте хонада мерай, аюда инсони пасти намешиданӣ нест. ӯра хонаводааш медонад.
نه که والله بالله تعالی این همه در قسمی که در پیش الله قبول شونده چی دل نیتی که ما در کوچه دارم در جای کار دارم یا اینکه در همین شبکه اینترنتی دارم ما در خانه هم آدمم مرا الحمدلله مرا خانواده‌ام هم ویدیوام تماشا میکنن از اگر که ما در اینجا آدمی خوب باشم در خانه آدمی پست حرام باشم مرا خانواده‌ام در میگه در خانه آدمی سوز چه بخوای نخوای میگه انسان باید در کجای نباشه یک انسان باشه بخشش کم ترک رنگی که نصیحتی در رفتک برای که جدا مرا پدر مادر تماشا میکنن او باید مرا نصیحت کنن مولی نو 28 دایم باید من خودم احتیاج به نصیحتی کلانو دارم ولیم الحمدلله که ما یک شخصی نمی کم بغلم باشم مرا اینجا همسایه‌ام هم تماشا میکنن من 100% میدونم مرا همسایه‌ام هم تماشا میکنن مرا همسایه‌ام هم میدونن که ای کودکی کی بدم چه خیلی بدم همش مرا الحمدلله میدونن خلاصه برادرو فکر میکنم موضوع با چند طرف رفتک برای که راست دیگه با کار نه 16 ساعت کار دادم نه اومدم کمک سرم چیه نه که همین ویدیو را دیدم والله قسم به چشیدم نخواستم که هم به طرف باشم خلاص هم برادر گپای خوب گفتک دامی دکتر ما جناب عالی امی قدر کوتاه خواهش میکنم احترامونه همچون یک شهروند تاجیکستان که یکمش الله میتونه که خیلی نفرا را هدایت کنه دیمش جناب عالی سبب شده میتونه که همین نفرایی که در بیگولایف دخترایی که در بیگولایف نه تنها دخترها بچه‌های هست ای دخترها در بدتر از ویدیو کدسایی که این در آینده فرزندای ما ضرر داره الحمدلله ما ده دخترچه دارم ما اینو میترسم اگر از میدونه کودک ما ده که والله قسم پدر مادر دیگه مهر نداره فقط تلفن ای دستش بگی جانش میبروید پیش وقت اوچش اگر پیش یک قدم دور میرفت تلخش میکفید از اوچش کجای بره و نروه دیگه پروا نداره همین تلفن دستش ده باشه وقتی دخترای ما ویدیو را تماشا میکنه الک کودکیش در معینه سری او جا میشود این ضرر جامعه خودمون والله قسمی نمودادم و حجاب تا تای مکش بسته بینید خیلی چی میکنه حالا ما ویدیوی پرش هم میمونم شاید که دلتون حجاب هم خنک شود با میگم جناب عالی هیچ وقت به ضرر ما تاجیکا هیچ وقت قانون نماندگی هیچ وقت این همی برادری که از قطعی همی نفر گپ زده میگم 1 میلیون قلین کمیتم اوخی برادر الله شاید من شان شرف تر پس زدنی نیستم این چیزا ما هم نگم از مردم این فکرش دمیک زرونه که تمام سومی که دامی دختر از خود میکنی با این کلمه روسی بخشش دامی صرف میکنی دامی نفر صرف میکنی او نمیشه که امرا در زن فرزند در پدر مادر خود درمون کنی تولد 96 نمیدونم دروغ میگوی راست میگوی 96 الکی 29 ساله شدی برادر دیروز پگه سیده میدروی فرزندای دخترچه خودت کلان میشوه تو با جای بگوی خواهر جان شاید او ای خودت هم کلان باشه یک پیروز ساله نمیدونم یا بگوی اپا جان همین بیگو لایف جای تو نیست تو میخیزی میگوی من تر نهی قسم روی میکنم با پیش مرا بیو من هم میخوام برادر نصیحت که این نصیحت نیست همچون یک دادرت من خودت 1 سال مایده بدم اگر راست گفته باشی تولد تا همچون یک دادرت میگم که شاید که زنی تو خودت توزی فرمای همسایه را پوشیده زندگیش پیش برده سای شاید فرزندی تو پایلیج گشته سای تا امور روی که زن فرزند یک چیزی سوز بخرن یک چیزی سوز بخرن تو دا او خوب نیست سای الکی ویدیو تر در دیگه کانالو دیدن آدمو تو فکر نکن ما برای شان شرف تر رزاندن ویدیو را کم ما همچون برای که خواهش ای جناب عالی که با میگم جناب عالی همه وقت حرکت بینین یک بار خودتون با چشم تو بینه الله عقلتون داده برادر و بخشش اول چقدر حرکت میکنه میخیزه که این کدام دولتی روی دنیا میروه که تاجیکستان هم معرفی کنم تاجیکستان هم مردمی تاجیک آبروش بلند کنم ده تموسری که چون سمیچکه در ارزش پسته میخیزه آبروی تاجیک ما را پس میکنه جناب عالی چقدر حرکت میکنه شب و روز که یک تاجیکستان آباد کنم این خیلی نفرها
فقط همین قرار داره که جناب عالی یک قانونی میمونه که هر یک دختر تاجیکی که روی تاجیکستان میرزونه کمی کم 5 سال میشینه. والله قسم 3 نفرش اگر 5 سالی بتن یوتیوب فرق نداره چی شبکه اینترنتی ای دخترای بدنامی تاجیک تازه میشوه. الله شاهد است. فقط در جناب عالی اول الله خودش بعد جناب عالی سبب شده میتونه. شما خودتون دیدین. ولی من نمیدونم وقتی من جناب عالی با رنامش با حرمت عزت میگیرم برای ما او را همچون راهبر دولت انتخاب کردیم. چخیل ما او را حرمت عزت مرا این قدر الحمدلله این قدر امنیت در تاجیکستان که بعض زیاد من نمیدونم بگم شاید میدونن چی لیست میگن. ما همه وقت چخیلی که ما با خواهش خودم رفتم در وطن خدمت کردم الحمدلله. ما همه وقت در جناب عالی راستم. همه وقت در برش راستم. همین ما و شما در بر او یک خودش طاقت چخیل چی میکنه ما و تو در برش راست میشیم که وطن پیش میروه. شما شاید اولی میگن که ای تاجیکستان است معاش. من میدونم معاش کمه در تاجیکستان. نه تنها در تاجیکستان، در ازبکستان، قرقیزستان، همه کشور امریکا که مهاجر داره. ما همین الحمدلله ای پیش فرزند این قدری خوردن ای پیش فرزند دارم دل دیگر ما میشوه. چی بعد من جناب عالی را نگاه کنم. شاید که میگن که تو چی کده سای نمیچلی سکی کده سای خود دینا در پیش زن فرزند پدر مادر نیستی. ما الحمدلله میگم که امی شامنی که جناب عالی تینجه و آرامی را کس که اوجا خانواده ما آرامه ما آرام کار مکدستم. امی شام از آرام باش که قطیمه همکارای هستن که ای افغانستان ای سوریه هستن ای دیگه کشورهای هستن که در کشورهاشون جنگ ای و همچون گریزن. نه که من سرم بلنده که من یک پیشوای معظمی ملت دارم یک وطن تینج آرام دارم در اینجا آرام کار کردستم. بخوام پگه دمی خزم میرم وطنم برای که وطنم تینجه اما معاشی را میام که زندگی ما پیش برم. فقط کوشش ما همیه برادرها که روز شب گم خواهمد میدونید در تاجیکستان معاش تاجیکستان قطعی زندگی تا فقط پیش میبرید بگوی خونکنی نمیشوه. این چیز حقیقت است. من روشاد میگم به همون خاطر اومدم که برای که در کدام همسایه باشم را تماشا داشته باشم میدونه که در امی حولی 3 تا اویله زندگی میکنیم. پدر مادر مای برادرم اکم یعنی بعضن 4 فرزند شد 4 بچهش قطعی با این اما قطعی اویلم 2 فرزند قطعی 2 دخترچم قطعی 3 اویله در اولی خورد زندگی میکنیم. یکی اینجا چی با پریچوم جناب عالی چی داره. من خودم هر بچه‌ام باید کار کنم زندگی ما عوض کنم. من برای چی شب روز خونه میرم کار میکنم 16 ساعت کار میکنم. من همه وقت گفتی گپا که میتونم طرفداری کنم. من شهروندم. من نفری را که انتخاب کردم همچون راهبر دولت شهروندی که انتخاب میکنم. من خیلی خلاص گپ چیزی میگه نمیگن. من گفتی گپا وطن ملت ما جناب عالی ما دوست میدارم. همه وقت در برشم همچون یک شهروند من خواهش کردم از جناب عالی که سری روی همی خیل نفرها را فقط سبب شده میتونه بگیره که نام ملت تاجیک پس نزنن. خلاص برادرها کدامی چی خیلی فهمیدین نفهمیدین گپای مرا الله خودش دانای. من فکر یگان تا شما در درآمده فکر شما را چی کردن نمیتونم برای که اگر همینجا 10 نفر باشه 10 نفر فکری شخصی خودشو ندارن. یک چی فکری خوب داره چی بد یتش هم خوب و بد هر خیلی. خلاص برادر جانای من خواهش میکنم که همین ویدیو را پهن کنید که تا دیگر خواهرچه هایی که علاقه بستینی شاید 13 14 15 شاید عیده بالاتر رسیدگی همین چیزا را بینن انشالله که شما سبب میشن که همین راه میگردن. خیلی میفهمیدگی علاقه فهمید نمیفهمیدگی توکلت به خدا. خداوند تاجیکستان همه وقت همین خیلی صلح و ثبات باشه. همه وقت همین خیلی مردم تاجیک آزاد باشه. انشالله که روزش میشوه همه ما مهاجرت میریم در وطن خودمون کار میکنیم. الحمدلله علاقه کارخانه هر روز که شدستن فقط این معاش پرابلمه. انشالله که هم حل نشوه و خواست الله فقط جناب عالی همین چیزا کوشش کرده است. انشالله ناامید نشین برادرو.
ناامید هیچ وقت نشین. ما اگر توپگر نسبت جناب اولی اگر گپ زنیم این کمای بازم کمای نه که ویدیو دراز میشود. خلاص همین میگم که برای چی قهرمانه؟ برای که یک وطنی که حالش همی حالی این روزه سوریه برادرای سوریگی را میبینین حالش همی بود برادران. هیچ که امید نداشت که اینجا یک وطن شود که یک نفر بینه که چی با پدرای ما همی قدرت همی چی را کده نتونستن که بروند همی وقتی گرمی جنگ بدرویند وطن تینج کنن. این پرزیدنت نوی سوریه همی قدر کوشش کرده سای نمیتونه شورام که ایره هر کس نمیتونه برادران. یکی جناب اولی را بینه که الحمدلله مردم با صلح دعوت کرد. ما هم یک ملتیم، وطن خودمون رو آباد کنیم. هیچ که اومده وطن ما رو آباد نمیکنه. سخنای خوب گفت، مردم آرام کرد، الحمدلله وطن تینج کرد. فقط حرکت کنین دبرش راست باشین که مقصد که ایده با بگیم پیشتر برود تاجیکستان. خلاصه که الله همتون نگهبان باشه برادر جانای من. خواهش میکنم این سخنهای مرا یگان تا همچون نصیحت همچون امر معروف خیلی قبول نکنین. همچون یک شهروند، یک برادر اسلامی شما، یک برادر تاجیک شما خواست برای الله رساندم. الله شاهده که من نمیخواستم همین نوا را کنم، نه که همین میرا شرم میکنم خواهرم بگم یا اپا بگم. همین نفر را تماشا کردم، با خدا قسم زیاد زیق شدم برای که حجاب پس دادستن. شما باید میخیزین جناب اولی را هر چیز میگین که حجاب ریشه نمی چی همین گپای خود در کار نیست گفتن اکده ای نوار چی گپای میگین. آخی شما چه ما جناب اولی را هر چیز گفتن انا ای را چی کنین مسئله شبینین. با میگم این آخری ویدیو دا که جناب اولی هیچ وقت یگان قانون به ضرر یگان توجیه تا این همی 33 سال شد که راهبرای الله با عمری 100 سالگی عمرش بتوه با 1000 سال عمرش بتوه اما 1000 سال عمرش در بالای سر تاجیکا همچون راهبر راست باشه. هیچ وقت به ضرر ما و شما قانون نمونده. الله همه تا نگهبان باشه. با میگم که کدام چی فکری دارین، فکر شما عقیده شما. ما با یگان بدی هم ندارم، کارم ندارم. کدام دشمنی وطن دشمنی ملت ما با یگان کار ندارم. در هر که جای هستن الله همه تا نگهبان باشه برادران. با میگم که یوتیوب ما در یگان درآمد هم نمیاره، یگان فایده هم نداره. من همچون یک میخوام که یک ای خودم خورد یک چیزی خوب بخچه بگیرم. من نه یک ملایم نه یک چیم، یک شهروند عادی، یک آدمی کم بغلی نمی چخیل میگن که تفکنده، یک تفکنده یعنی آدمی عادیم والله. گپ زیاده برادرها، ویدیوم زیادی بعد میشوه. وقت شما را همه در قیمت وقته و نمیخوام وقتتون بگیرم. ویدیو همین را میمونم در خط تماشا کنید، فکراتون بنویسونید برادر جانا. کدام در کانال ابونه نشده این کانال در ابونه شین. انشاءالله که تا وقتی هستم ما همی حرکت میکنم یگان نوارا کدام گیرم برای وقتا کم کردستم برای همه وقت کار دارم. افگار میشم هم 4 ساعت هم خواب میکنم نمیکنم با کار دارم. در چی خوابم هم نمیبره، عصبم مونده میشه، مجبورم برادرها. خب برادرها زیادن در واتساپم برادرهایی که ای گرمانیا و ای تمام جای برین ای تاجیکستان چی ای داخلی تاجیکستان در واتساپی ما سیویاز دمه برویا کم کم هم صحبت میشیم. کدامید که همچون برادری ما میخواین قطعی هم صحبت چین. ما گروپ دارم که انا تاجیک در ترکیه، اگر خطا نکنم نام گروپ هم میخواد تاجیک در ترکیه. میتونه که ما سیلکش میمونم، میتونه بدرین در اونجا هم صحبت چیم. نمره واتساپ منی برای شما میمونم برادرها که بعضی شاید مرا میخواین که بیاین یگان مثال برای ترکیه و من یگان چی پرسین خیلی در کارتون شوه. این واتساپ هم این ای طرف دمه من سیلکه را در کامنتاریا بدرین یکم کامنت دم سیلکه را میمونم برادرها. خلاص گپ به زیاد نسبتی باید برای خلق تاجیکم بگم نه که بخشش که وقت زیاد وقتون گرفتن نمیخوام. خب برادرها
акима метавонам видеома партома роҳат хоб бурам. Аллоҳ ҳаматан нигаҳбон боша. Дар ҳар ки ҷое ҳастем, Аллоҳ ҳаматан нигаҳбон боша. Худованд ҳамаи вақт Тоҷикистон тинҷ ором боша. Худованд ҷаноби олиро нигаҳбон боша. Дар ҳар намозтон дуо кунед барои халқи тоҷик, барои Тоҷикистон ва ҷаноби олӣ. Аллоҳ нигаҳбонтон. من هیچ باوری ندارم که بخیر بیایم. چی با؟ خودت باوری نداری در منه؟ باوری ندارم که بخیر اینجا بیایم. چی با؟ برداشتم. من این تبچه کرسیم. بسیار دارم. خیلی آدماش من دیدگی موقعی دارم از کنم. هم خیلی که همه گم کو. خدا روی میکنی؟ اینترنت چست بسته؟ خدا روی میکنی کو؟ تلفن قاق میکنی. نه ما اوتای دختر نیست. نه خود مرا دختری گنده بگوی. من با دختری گنده منانجی دارم. نه خیلی بگو تن تو چیه سوخته بچه ها چیه سوخت بچه کارای خیلی سرازا بگو تست بگو یخت معرفی که زن دوری نداری رفت منصور دستری من زن خیلی نه اینه گیس خیراخونه اگریگات اینجا من همجا دا کار نمیگیرن گلاوری همجا شم امو چی را فقط توب کنم میشه ابو میکنم چی با نمیتونی؟ آی تمام بجان هدیه چقدر میشه من خیلی شانس ای دست اپوسکایت کنم که نش مقصد پرینی اویندت میتونه با کار میگیره کار میکنه امیت بیا کنم قبول نکنم بیا تو خدا داوره چی باید تو شیناس داری؟ سوال چی میکنی؟ بس جای قضیه که شما دک مقصد یک سوال دیگه دارم خدا داوره چی کاری؟ چی کار میکنی؟ در تای دستشون کار میکنی؟ من سوال چی میکنم؟ بالا این سوال چی هستیم؟ بگویی میکردم من مقصد سوم پیساب کنک میشیدم ما گفت میگذره مقصد او چی بانه او خیلی میگه چی بانه؟ سوس بعد یک سوال دیگه دارم شما زن دارین گودک دارین فرزندی سوس نه او خیلی نداریم حال چند داره؟ من دختری یاشم دختری کتای خونه مولی اوه نه تا چند همیشه بگو تمام 2000 نه که راست شده خیلی آدمی همین آدمی دروغ بعد ببینم کان کنه چه میگه دروغ بعد ببینم 2006 2006 من 96 ام چندی 96 باور نکنی یکی باور نکردی ها یکی بچه یاش بوده تون کرسافچیک باور کنید بچه یاش ما کلی آبشتون برای شما بچه یاش ما پیشم کلی اگر نه این خیلی باشه من 2009 مالی من совершеннолетний میتونی همیره من تی 2006 کو و 2009 سبب 2000 چی میگولی؟ چه همین حیات او برای وقتی که من فهمیدم که شما 2000 مت برآورده استم قریبه وقتی که من فهمیدم که شما گفتین که من 96 ام باور کنید لکم او شد برنامه فینه ما تا درو گانم برنامه تا انبور فوق دایا تا نه شب خدا میگم چی تو رو قبل موقع نه از من ایالام میبردم میزم ما اوینده ما توغری کنم میمونینم چی بانه اوکه Конечно, СФ, 100% میدونم. چقدر شفقت است. ها گفتم یا شنوز دارم. در جنگ من شاید هی میگم تا قبول نکنه چی بانه؟ خلاص شب خالی کامرا گپ زنم به سرازا میگم دادن نیت با بگو 10 تا گودک دارم 11 همش تا حامله دارم نکی اتا پتا ندارم گوش کن گوش کنین التماس گوش کنین که با آخر اتکاس ما اتکاس نمیکنم که تا یگون چی اتکاس کنی نداره بعد میگه که 11 همش تا حامله دارم خالی که 1 میلیون پس 1 میلیون در عین نیکوه کنی بعد یک خونه دیگه دانم مسئله میگیری یا میلیون چه 2 میلیون میتون تا سلام علیکم و علیکم السلام Acaba küçük ne? Yine mi Instagram arus mu girmiş? Zangir şiregen. Instagram arus mu girmiş ya? Yine mi qati konkurençin her ne kadar zor milyon gufte ister. Bir daha devam edeyim.
بچه من گفتم سوم یا میلیون درست من گفتم سوم بلیت مروی که برم با پیش نگفته سه بچه 30,000 اسرا از اون 30,000 گرفته سه ما را گوشه شماره تو بخه بیو ما پولش اجا میتون تا ما ایکسای خودم расход کنم بخیزم بیام با پیش ترا تو بگو که من پولش расход میکنم من در کجا این چیز توغری میگیره که مردک منو بخیزم بگه که تو با پیش من بیام پولش расход میکنم برنامه خودم بخه بیو ما پولش خودم میتونم دست Сначала деньги, а потом товар. Дружба, дружба, служба, служба. Ман батра ягон далбаё ма мехестам, ма иксай худам расход мекардам, мерафтам дар ҷои ки дад разбор надорад. Мега хайҷон тарус май биёраш. Так гӯш кардан. Ма пула вақте ман рӯй кардам ки ту дар ҳар салига ту телефона қоқ бикишиву иснои ба чӣ мешавад? Ма ба дили пур гуфтаам ки ман медонӣ чанд қашна айхона буромадаги нестам. Ман ай тоистон айхона буромадаги нестам, мефаҳмам я мардаке боша ки ай тамоми ҷиҳат мара у нигав бинкунава дар барам боша, ман бугум ки дар бари ман реально систем бистодагиай. У нага ки оли бета иксай расход кардам буги ман миём. Системи хона? Ай клуб. Зур агни.